إذا قلت من الشيخ فلان ابن فلان أو السيد ابن فلان ابن فلان فأنت زنديق كافر، لأن أنا مقدم لك الإمام. وإذا قلت من الإمام فأنت مؤمن تريد أن تعرف الحقيقة. أتريد أن تعرف ما معنى الغلو عند الإمام؟ أي نعم أريد أعرف. جيد، اسمع. في تفسير الإمام الحسن العسكري عن أبي محمد العسكري عن آبائه قال أمير المؤمنين عليه السلام: لا تتجاوزوا بنا العبودية. طيب جيد، العبودية لا تقولون إحنا الله ونعبد علي، ثم قولوا ما شئتم. جيد، خالزقية رازقية مفوضة كلها عفطة عنز بيد الإمام. طيب جيد، قولوا ما شئتم. طيب ولا تغلوا. دخلنا بالغلو. شلون يا مولاي؟ اسمع اسمع اسمع، شلون يا مولاي؟ كيف نقول؟